نۆۋەتتىكى تېمىمىز تۇغۇتتىن بۇرۇنقى ھامىلىلىك پەرۋىشى ماۋزۇسىدىكى لېكسىيەنى سۆزلىشىش ئۈچۈن ئەبەلىك، يەنى تۇغۇت ئانىسى بۆلۈمىدىن قەلبىنۇرنى مىكروفونغا تەكلىپ قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ساۋاقداشلار. ئالدى بىلەن مەندىن ئىلگىرى لېكسىيە سۆزلىگەن ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئەسلىدە دەرسلەرنى ئۇيغۇرچە ئاڭلىسا باشقىچە بولىدىكەن. شۇ ئىچ-ئىچىمىزدىن چۈشىنىدىكەنمىز. مەن شۇ ھەممىمىز ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىلىرى بولغانكىن دەپ، چۈشىنىشىمىز دەپ دەرسلەرمۇ تۈركچە بولغانكىن تۈركچە تەييارلاپتىكەنمەن. ھەقىقەتەن پۇشايمان قىلدىم. كەچۈرۈپ تۇرۇڭلار، يەنە بىر قېتىمغا ئىنشائاللا ئۇيغۇرچە تەييارلىق قىلىمەن. مېنىڭ سۆزلىمەكچى بولغىنىم doğum öncesi ebelik bakımı، يەنى تۇغۇتتىن ئىلگىرىكى، يەنى ھامىلىلىك مەزگىلىدىكى پەرۋىش. بۇنىڭ ئىچىدىكى مەزمۇنلار بەش تېمىنى ئۆز ئىچىگە ئالىدۇ دېدىم. Doğum öncesi bakımın önemi, doğum öncesi izlem, doğum öncesi dönemde risk taraması, doğum öncesi bakım almayı etkileyen faktörler, doğum öncesi eğitim ve erken dönem doğuma hazırlık sınıfı ve geç dönem doğuma hazırlık sınıfı olarak ele aldım. ئەمدى antenatal bakımın önemi دېگىنىمىز، ئانتېناتال دېگەن تۇغۇتتىن ئىلگىرىكى ھامىلىلىك مەزگىلى دېگەن گەپ، يەنى مۇشۇ ۋاقىتتىكى پەرۋىشنىڭ مۇھىملىقى. Doğum öncesi bakım, anne ve bebeğin tüm gebelik boyunca belirli aralıklarla gerekli muayene ve önerilerde bulunarak eğitimli bir sağlık personeli ve kadın doğum uzmanı tarafından takip edilmesidir. بۇنى چۈشەندىڭلار ھەممىڭلار. مۇشۇ بىز ئۇيغۇرلاردا، بولۇپمۇ جەنۇب تەرەپلەردە مۇشۇنداق بىر دوختۇرخانىغا بېرىشتىن قورقىدىغان بىر ئىشلار بار. دوختۇر دېگەن ئادەمنى كېسەللام دەپ قويىدىكەن، قورقۇتۇپ قويىدىكەن، شۇڭا بارمىغان ياخشى دەپ قېچىپ تۇرۇۋالىدىغان ئىشىمىز بار. ئاندىن ئاشتاق بىر ھېلىقى ئاددىيلا بىر سەۋەبلەر تۈپەيلىدىن يا ھامىلىنى يوقىتىپ قويىمىز، يا ئانىسىنى يوقىتىپ قويىمىز. ئاشتاق بىر ئېغىر كۈنلەر كەلگەندە ئاندىن مۇشتاق بىر تەقدىر مۇشتاق بوپتۇ دەپلا ئۆتۈپ كېتىدىغان ئىشلار بولىدۇ. ئەمەلىيەتتە ۋاقتى-ۋاقتىدا تەكشۈرتۈپ قىلىش ئاددىي سەۋەبلەر تۈپەيلىدىن ھەمدە يوقىتىپ قويۇشنىڭ ئالدىنى ئالغىلى بولىدۇ. مەن يەردە ھامىلىلىكتىكى تەكشۈرۈشلەرنى باسقۇچلىرىنى ئەڭ ئاخىرىدا يىغىنچاقلاپ قويدۇم. شۇڭا ئۇششاق خەتلەرگە بوغۇۋەتمەي دەپ ئۆتۈپ كېتىمەن مۇ يەردىن. ئەمدى doğum öncesi bakımın amacı ve ebenin rolü دېگەندە، doğumun sorunsuz gerçekleşmesi için hamilelik sürecinde annenin ve fetüsün sağlığını kontrol altında tutmasıdır. Kadınlar hamilelik sırasında neler olabileceği konusunda eğitilir. Bu dönemde annede ve fetüste hastalık, eksiklik ya da başka potansiyel risklerin saptanabilmesi için düzenli testler uygulanır. Doğum öncesi bakımın amaçları، ما يەردە بار. ھازىر مەن گېبەلىكتە باكىمنى دەي، ما بەكرەك خۇش ياقىدۇ. گېبەلىكتە بەسلەنمە، يەنى ھامىلىدارلىقتا ئوزۇقلىنىش، öğün atlamadan sık sık ve azar azar beslenmesi gerekir. ھەممىمىز، مەسىلەن، ئۇرۇق-تۇغقانلىرىمىزدىن، ئاچىلىرىمىزدىن، ئاپىلىرىمىزدىن ئانچە-مۇنچە بىلىمىز. ھېلىقى ھامىلىلىكتە، مەسىلەن، كۆڭلى ئايلىنىپ، تاماق يېگۈسى كەلمەي، ئاشتاق بىر بولىدىغۇ. شۇڭا ئۇنى ياخشى ئۇسۇلى ھەمدە ئاز-ئاز يەپ، پات-پات يەپ تۇرۇش. ھامىلىلىكتە تولۇقلىنىش كېرەك بولغان ئوزۇقلۇقلار مۇھىملىق دەرىجىسى بويىچە تىزىپ قويدۇم. ئەت ۋە ئەت ئۈرۈنلىرى، kuru baklagiller، مالاردا ئاقسىل ماددىسى تولۇقلىنىدۇ بەدىنىمىزگە. پروتېئىن، دېمىر، B ۋىتامىنى، چىنكودان zengindir. Her gün iki öğün yenmelidir. Süt ve süt ürünleri, kemik ve dişlerin yapısını oluşturan kalsiyumun en iyi kaynağıdır. Süt, yoğurt, peynir, kefir gibi gıdalar her gün iki öğün yenmelidir. ئەمدى ekmek ve tahıllara geldik. مالا ھېلىقى بەدىنىمىز ئېنېرگىيە بولۇپ تۇرىدىغان نەرسىلەر. Temel enerji kaynağıdır bular. Her öğünde az miktarda tüketilmelidir. Tam buğday ekmeği, tahıllı ekmek ya da köy ekmeği tercih edilmelidir. Sebze, meyveler, A ve C vitamini gereksinimi bu grupların karşılanır. Günde 3-4 öğün yenmesi gerekir. Bu grup gıdalar bağırsak faaliyetleri açısından da bol tüketilmelidir. ھامىلىلىك مەزگىلىدە ئۈچەيلەرنىڭ، ھەزىم قىلىش يوللىرىمىزنىڭ خىزمىتى ئاستىلاپ قالغانلىقى ئۈچۈن مېۋە-چېۋە، سەي-كۆكتات نەرسىلەرنى جىق ئىستېمال قىلىش كېرەك. ئاندىن قۇرۇ مەيۋىلەر، قۇرۇ يېمىشلەر، تۆمۈر ماددىسىنى تولۇقلاش ئۆنەملى. ئاندىن سۇ، كۈندە 2,5دىن 3 لىتىرگىچە سۇ ئىچىشىمىز كېرەك. مۇشۇ ئۈستىدە تولۇقلايدىغان ۋىتامىن، ئاشۇ ئېنېرگىيەلەرنىڭ ھەممىسىنىڭ بەدىنىمىزگە سىڭىپ، ياخشى ھەزىم بولۇشى ئۈچۈن مۇشۇ سۇنىڭ ئىنتايىن مۇھىم رولى بار. ئەمدى گېبەلىكتە öneriler، uyku ve dinlenme. Gece uykusu dışında gündüzleri de 1 saat dinlenmeli. ۋاقتى بولسا، يەنى ۋاقتى بولماي قالسىمۇ بىر ئارام ئېلىش كېرەك، 15-20 مىنۇت يېتىپ دېگەندەك. ئەمدى بۇ يەردە مۇھىمى، en uygun uyku pozisyonu sol yana yatarak, sağ bacak hafif bükülmüş, bacakların arasına ve göbeğin altına ince bir yastık konarak sağlanabilir. يەنى سول تەرەپنى بېسىپ، ئاندىن باجاقنى ئازراق ئېگىپ، بولسا ئىككى پۇتىنىڭ ئارىلىقىغا ياستۇق قويۇپ يېتىش ياخشى. ئاندىن ھامىلىلىك مەزگىلىدە ئومۇرتقا، دۈمبە تەرەپلەرنىڭكى تېلىپ ئاغرىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ياكى ئاشۇنىڭكى سىمپتوملىرىنى خەپىپلەتمەك ئۈچۈن ماسساژ يېپىلابىلىر، ئاندىن ھېلىقى قاتتىقراق يەردە ياتسا بولىدۇ دېگەندەك. ئاندىن ئوتۇراراق چالىشان گەبەلەر ئاياقلارىنى بىر تابۇرە ئىلە يۈكسەلتىلمەلى ۋە ئارا-ئارا كالكىپ دولاشمالىدىر. يەنى ھېلىقى دائىم ئۆرە تۇرۇپ، ئاياقتا تۇرۇپ ئىشلەيدىغان ئاياللار بەك دىققەت قىلىشى كېرەك. دېمىسىمۇ، ئاخىرقى مەزگىلگە كەلگەندە ھامىلىدارلىقنىڭ پۇت ئىششىپ قېلىش دېگەندەك ئەھۋاللار يۈز بەرگەنكىن، پات-پات ئولتۇرۇپ، پۇتىنى ئازراق ئېگىز كۆتۈرۈپ، راھەتلەندۈرۈپ، دىنچلەندۈرۈش كېرەك. يەنە مۇھىم بىر نۇقتا بار. گەبەلىكتە ۋە ئەمزىرمە سۈرەجىندە سىگارا ئىچىلمەمىلى ۋە ئىچىلەن ئورتامدىدا بولۇنمامىلى. خېمىرلىق تاماقلارنى، تاتلىق، ئاندىن بەك تۇزلۇق نەرسىلەرنى يېيىشتىن دىققەت قىلىش كېرەك. ئاندىن ھامىلىلىك مەزگىلىدە تانسىيون سىك ئۆلچىتىلمىلى. يەنى ھامىلىلىك مەزگىلىدە مۇشۇ قان بېسىم بەك مۇھىم. مەسىلەن، يۈكسەك تانسىيونى بار ئادەملەر بەك نېمە، رىسكلىق دۇرۇمغا كىرىدۇ. شۇڭا 140 بىلەن 90نىڭ ئۈستىدە بولسا، چوقۇم دوختۇرخانىغا بېرىش كېرەك. ئاندىن ما گۆش، تۇخۇم دېگەندەك نەرسىلەرنى خام يېيىشتىن ساقلىنىش كېرەك. بۇنىڭدا بىز مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ياخشى ئادىتى بار، بىر نەرسىلەرنى ئۇنداق خام يەپ كەتمەيمىز. ئاندىن مۇشۇ مۈشۈك، ئىت دېگەندەك تۈكلۈك ھايۋانلاردىن ئۇزاق تۇرۇش كېرەك. ئۇلارنىڭ بەدىنىدە ھەر خىل پارازىتلار ساقلىنىپ تۇرغانلىقى ئۈچۈن ھەم بوۋاققا، ھامىلىگە ئاشتاق بىر زىيىنى بولۇپ قالماسلىقى ئۈچۈن. ئاندىن گەبەلىكتە دۇرۇش ۋە ھەرىكەتلەر كونۇسۇندا بىلىنمەسى گېرەكەن ئۆنەملى كۇراللار. دىك دۇرما، گەبەلىك سۈرەسىنجە دىك ئوتۇرمايا، يۈرۈمەيە چالىشىن ۋە سىرتىنىزا فازلا يۈك بىندىرمەيىن. سىرت ئاغرىلىغىنىن ئۆنلەنمەسىندە دىك دۇرۇش چوك ئۆنەملى بىر يېرى ۋاردىر. ئاندىن ئەشيا تاشىما. يەردەن بىر شەي كالدىرىركەن دىزلىرى بۈكۈلۈپ، سىرتى دىك تۇتمايا چالىشمالىسىنىز. ئېغىر نەرسە كۆتەرگەندە يەردىن، بۇ ھامىلىلىكتىلا ئەمەس، ھەر قانداق ۋاقىتتا مۇھىم بىزگە. ئېگىلىپلا قولىمىز بىلەن كۆتۈرۈپ ئەمەس، ھېلىقى بەلگە، قورساققا كۈچ، ئېغىرلىقنى ئۇ يەرگە چۈشۈرۈپ ئەمەس، ئولتۇرۇپ، ئېغىرلىقنى پۇتىمىزغا چۈشۈرۈپ كۆتۈرۈش. بۇ كېيىن ھېلىقى بەل سۆڭەكلىرىمىزنىڭ زەخىملىنىپ قالماسلىقى ئۈچۈن، ئالدىنى ئېلىش ئۈچۈن پايدىلىق. سەل تۇرۇپ بەزى نەرسىلەر چىقىپ قالىدۇ، نورمال گەبەلىك، رىسكلىك گەبەلىك دەپ. نورمال ھامىلىلىك دېگىنىمىز شۇ، ھېچقانداق بىر كۆرۈلگەن بىر خەتەر كۆرۈلمىگەن، نورمال كېتىۋاتقان بىر ھامىلىلىك مەزگىلى. رىسكلىك فاكتورلىرى، مەن بۇنىڭغا بەكمۇ قوشۇلۇپ كەتمەيمەن. شۇنداقتىمۇ ئەمدى، چۈنكى خۇدايىم ھەممە ئەھۋالغا قارىتا ئانىلارغا شۇنداق كۈچ بېرىدىكەن. مەسىلەن، كۈندە ئۈچ ۋاق تامىقىنى جايى-جايىدا يەپ، ھەممە نەرسىنى تولۇقلاپ تۇرغان بىر ئانىنىڭ، مەسىلەن، بالىسىغا چىققان سۈتى بىلەن ئافرىقىدا ياكى سۈرىيەدە شۇ ئۇرۇش بولۇپ، تۈزۈك نەرسە يېمەي چىققان ئانىنىڭمۇ سۈتى ئۆزىنىڭ بالىسىغا يېتەرلىك، ئاشۇ بالىسىنىڭ پۈتۈن نېمىسى، ئېھتىياجىنى قامدايدىغان بولىدۇ. نېمە يېيىشى بىلەن مۇناسىۋىتى يوق دەپ ئاشتا بىر ئۆتكەنتى. ئەمدى لېكىن ئۇ ئانىنىڭ نورمال گېنەل ۋۇجۇدنىڭ ئىيىلىك ھالىگە قارايمىز، كېلىشلىك ئىشنى قىلماسلىق ئۈچۈن. شۇ قولىمىزدىن كەلگەنچە ھەممىنى خۇدايىم بەرگەن شارائىت بويىچە ياخشى قىلىشقا تىرىشىمىز، قالغىنىنى ئاللاھقا تاپشۇرىمىز. ئۇنىڭدىن كېيىن فازلا دوغۇم، ئۈچتەن فازلا دوغۇم، سىك دوغۇم، بالىنىڭ ئارىلىقى 2 ياشتىن كىچىك بولۇپ قالسا ياكى بەك ھامىلىدارلىق مەزگىلىدە ياخشى ئوزۇقلانمىغانلىقتىن ياكى باشقا بىر سەۋەبلەر، كېسەللىك سەۋەبىدىن كىلو ئالاماما، 8 كىلودىن ئاز بولغان بولسا، چۈنكى بۇ يەردە بالىنىڭ ئۆزى ۋە بالىنىڭ باش سۈيى دېگەندەكلەرمۇ قوشۇلۇپ مانچە كىلونى ئىگىلەيدۇ ئەمەسمۇ؟ ياكى بەك سەمرىپ كېتىش، ياكى 17 ياش ۋە ئۇنىڭدىن كىچىك تۇرۇپ ھامىلىدار بولۇش، ياكى 35 ياشتىن يۇقىرىلارنىڭ ھامىلىدار بولۇشى، ئاندىن ياكى ماددا باغىملىقى بولغانلار، دىيابېت كېسىلى بولغانلار، يۈرەك كېسەللىكلىرى دېگەندەك، مۇشۇلار ھېلىقى رىسكلىك گۇرۇپپىغا كىرىدۇ. ئاندىن مۇشۇ دوغۇما ھازىرلىق ئېيتىم ۋە سىنىفلىرى بەك مۇھىم. لېكىن بۇ يېڭى زامانلاردا ھازىر چىقىۋاتقان نەرسە. خۇددى ما يەردىكى ھەجۋىي رەسىمنى ياخشى كۆرەلىدىڭلارمۇ بىلمىدىم. ما ھەجۋىي رەسىمگە ئوخشاش، مەسىلەن، ما بىر ئايال كېلىپ، دوغۇما ھازىرلىق ئېيتىم سىنىفىنى ما مەكتەپكە كەپ سوراپ قاپتۇ. بۇ ئايالمۇ ياخشى بىلمەي خەقتىن ئاڭلىۋاپ. ما ئادەممۇ بەك زاڭلىقىپ، بۇ خوتۇن قېرىپ قالغاندا كېلىپ يەسلىدە ئوقۇماقچى بوپتۇ دەپ، سىزنىڭكى ھازىرلىق سىنىفى گالىبا ئازىلەردە دەپ قويۇپتۇ. مۇشۇنىڭغا ئوخشاش ئەمدى بىز ئاشتا بىلىنچىسىز قېلىۋاتىمىز ھازىرغىچە. ئەمدى بۇندىن كېيىن ۋە ھازىرما كىشىلەرنىڭ ھەر جەھەتتىن تەرەققىي بولغانسېرى، قورساق تويغاندىن كېيىن، ئاندىن ئازراق مەدەنىيەتلەشكەندىن كېيىن، ئۆزىمىزنىڭ ھاجىتىدىن چىققاندىن كېيىن ئاستا-ئاستا مانىغا مېڭىۋاتىمىز. ئىنشاللا ھەممە ئاياللار، بالىلار ساغلام بولۇپ كەتسۇن. ئەمدى دوغۇما ھازىرلىق ئېيتىمى نېدىر دېگەندە، ئالانىندا ئېيتىملى ۋە دېنەيىملى پروفېسسىيونېللەر تارافىندان ۋېرىلەن دوغۇم سۈرەجىنىن ناسىل ئولدۇغۇندان دوغۇما كادار ياكى دوغۇمدا نېلەر ياپىلماسى گېرەكتىگىنە كادار پەك چوك بىلگى ئىچېرەن ھامىلىلىكتە، دوغۇمدا ۋە لوھۇسالىقتا، لوھۇسالىق مەيدە ھېلىقى 40 ئىچى دەيمىزغۇ ئۇيغۇرلاردا ئاشۇ. لوھۇسالىقتا ھاياتى كولايلاشتۇرابىلەجەك يۆنتەملەرىن ئۆرەتىلدىگى ئېيتىملەرە دوغۇما ھازىرلىق ئېيتىمى دېنىر. بۇ بەك مۇھىم. ئەمدى ۋەتەندە بولغان بولسا، ھازىر مەيەردىكى بىزگە نىسبەتەن بولغاندا، ۋەتەندە بولسا ئاپىمىز، ئاچىلىرىمىزدىن ئاڭلاپ بولسىمۇ، جىق ئىشلارنى بىلىپ كېتەتتۇق. ھازىر بۇ يەردە ھېچكىم بولمىغانكىن، شۇ مۇشۇ ئېيتىم بىلەن ئوقۇپ يۈرۈپ دىققەت قىلىش كېرەك. شۇڭا بەك مۇھىم. دوغۇما ھازىرلىق ئېيتىمدىكى ئاماچنى بىلىمىز. شۇ ياخشى تەييارلىق قىلىپ، ئازراق ئىشلار كېيىن قورقۇپ كەتمەسلىك، ھەممە ئىشنىڭ ياخشى بولۇشى ئۈچۈن. ئەمدى مەن مۇشۇ سلايدىمدا پۈتۈن بار مەزمۇنلارنى مەيەردە ئاخىرىدا مۇنداق ئافىشتەك لوگو شەكلىدە قىلىپ قويغانتىم. مانا بىراز ئالدىرىمايراق ئوقۇپ نېمە قىلاي. گەبىلىك بويۇنچە دۈزەنلى ئارالىقلارلا kararlarla gerekli muayene ve önerilerde bulunarak eğitimli bir sağlık çalışanı tarafından izlenmesi. Hem de doğum öncesi bakımın önemi, anne ve çocuk sağlığı hizmetlerinde önemli bir yeri olan doğum bakım hizmeti temelde koruyucu bir sağlık hizmetidir. Anne ölüm nedenlerinin başında yeterli ve doğum öncesi hizmetlerle önlenebilecek gebelikle ilgili sorunlar gelmektedir. يەنى بۇ يەردە ئادەمنىڭ ئىچىنى ئېچىشتۇرىدىغىنى مۇشۇ تۇغۇتتا، ھامىلىلىكتە ئانا ياكى بوۋاقنىڭ ئۆلۈپ كېتىش سەۋەبلىرىنىڭ مۇتلەق كۆپ قىسمى مۇشۇ ئالدىنى ئالغىلى بولىدىغان ئاددىيلا سەۋەبلەر تۈپەيلىدىن بولۇۋاتىدۇ. چۈنكى مۇشۇ سەل قاراش، ئاندىن دوختۇر، سېسترالاردىكى مۇنداقلام قاراپ قويۇپ چىقىۋېتىش، ياخشى چۈشەندۈرۈپ قويماسلىق، مۇنداق ئەھۋاللار كۆرۈلىدۇ، سىزگە تۇغۇتتىن كېيىن مۇنداق ئىش بولىدۇ، مۇنداق ئىش بولسا جىددىيلىشىپ بىزگە كېلىڭ دېگەندەك ياخشى چۈشەندۈرۈشلەرنى قىلماسلىق ياكى بىزدىكى ئاتا-بوۋىمىزدىن قالغان سەل قاراش تۈپەيلىدىن نۇرغۇن ئېغىر خەۋپلەر كېلىۋاتىدۇ. مۇشۇ ئۆلۈم، مۇشۇ ئېغىر خەتەرلەرنىڭ نۇرغۇنى ئەسلىدە ئىنتايىن ئاددىي سەۋەب، ئالدىنى ئالغىلى بولىدىغان سەۋەبلەر ئىكەنلىكى شۇ ئىستاتىستىكا ئارقىلىق چىقىرىلىپتىكەن. ئەمدى گەبەلىكتە ئىزلەم، مۇشۇ ھامىلىلىك مەزگىلىدىكى تەكشۈرۈشلەر دېگەندە، نورمال گەبەلەردە، ئاپايتىن دېدىمغۇ، ھېلىقى نورمال ھامىلىلىك بىلەن رىسكلىك ھامىلىلىك ئوخشىمايدۇ. نورمال ھامىلىلىك دېگەندە بىر كۆزگە كۆرۈنگەن بىر خەتەر يوق. رىسكلىك دېگىنىمىزدە، مەسىلەن، 17 ياشتىن كىچىك، يەنى بەدەن ئۆزىنىڭ تەرەققىياتىنى تېخى ياخشى مۇكەممەللەشتۈرۈپ بولالمىغان مەزگىلدىكى ھامىلىلىك ياكى 35 ياشتىن ئاشقاندا، 30دىنمۇ دەيدۇ بەزىدە، دىيابېت كېسىلى، قەنت كېسىلى بار ئاياللار ياكى قوش كېزەك بالىلارنىمۇ سەل خەتەرلىك دەيدۇ. ھەم بالىياتقۇدا ئۆسمە بولۇپ قالسا دېگەندەك خەتەرلىك ئەھۋاللار. بۇ يەردە نورمال گەبە بولسا، نورمال ھامىلىلىكلەردە دوغۇم ئۆنجىسى كونتروللەر 28-گەبىلىك ھافتاسىنا كادار، يەنى 7-ئايغىچە ئايدا بىر قېتىم تەكشۈرسە بولىدۇ. 7-ئايدىن كېيىن 9-ئايغىچە 2 ئاي ئىچىدە ھەر 2 ھەپتىدە بىر قېتىم. ئۇنىڭدىن كېيىن 9-ئايدىن باشلاپ زاتەن تۇغۇتقا بەك ئاز قالغاندىن كېيىن ھەر ھەپتىدە بىر قېتىم تەكشۈرۈش ئېلىپ بېرىلىشى كېرەك. ما دۇنيا ساغلىق ئۆرگۈتىنىڭ بەلگىلەپ بەرگەن ستاندارتلىرىدا تۇغۇتقىچە ئالتە قېتىم تەكشۈرۈلۈشى كېرەككەن. ما تۈركىيەنىڭكىدە تۆت قېتىم چوقۇم تەكشۈرۈلۈشى كېرەك بولغىنى. ئاندىن شۇ 40 ھەپتە ياكى 42-ھەپتىگىچە بولسا نورمال، ئۇنىڭدىن كېيىن ئەگەر 40 ھەپتە بولۇپ ياكى 42-ھەپتە ئۇزىراپ كەتكەندە يەنە تۇغۇت باشلانمىغان بولسا، مۇنداق بەلگىلەر كۆرۈلمىگەن بولسا، دوختۇرخانىغا بېرىش كېرەك. ئۇ چاغ تېخىمۇ ئىنچىكە تەكشۈرۈپ، يېتىپ تۇرۇپ كۆزىتىش كېرەك. بەك ئۇزىراپ كەتسە، بوۋاق ئانىنىڭ قورسىقىدا، مەسىلەن، باش سۈيى تۈگەپ كېتىش، ئۇ چاغدا بوۋاق ئانىسىنىڭ قورسىقىدا ئاشۇنداق تەرەت قىلىۋېتىپ، ئۆزىنىڭ تەرىتىنى ئۆزى ئىچىپ قېلىپ، ئاشۇنداق زەھەرلىنىپ قېلىش ئېھتىماللىقلىرى بولىدۇ. شۇڭا 40 ھەپتە، 42 ھەپتىدىن كېيىن چوقۇم جىددىي قاراش كېرەك. ئاندىن گەبەلىكتە بەسلەنمە، ئابايتىممۇ ئازراق دەپ ئۆتۈپ كەتتىم. ھامىلىنىڭكى ئوزۇقلىنىشى، ھامىلە ئايالنىڭ ئوزۇقلىنىشى ۋە بىلەن مۇشۇ بۇ ھامىلىنىڭكى ساغلاملىقى ئارىسىدا ئىنتايىن مۇھىم ئىلىشكى بولۇنماقتىدۇر، دېدى. يەنى بۇنىڭغا مەسىلەن، ئانىسىنىڭ مۇشۇ ئۇيغۇرلاردىن بەك بارغۇ، مۇنداق نەرسە يەپ قالسا بالىسى مۇنداق بولىدۇ، مۇنداق يېسە مۇنداق بولۇپ قالىدۇ دەپ. ئاساسى بار ئەمەلىيەتتە. چۈنكى يېگەن ئىچكەن نەرسىمىز قانغا ئۆتۈپ. ئاندىن گەبەلىكتە ساغلىقلى بىر دىيەت تامامەن ساغلىقلى بەسلەنمە ئىلە ئىلگىلىدىر. ئۆيۈن ئاتلامادان سىك سىك ۋە ئازار ئازار بەسلەنمەسى گېرەكىر. ئالىنماسلىقى گېرەككەن بېسىنلەرنى زاتەن ئابايتىن دەپ بولدۇق. گەبەلىكتە ئەگزەرسىز. ئەر ئەگزەرسىزە گەبەلىكتە يەنە باشلىيۋالسىڭىز، يەنى نورمالدا بەك مۇنداق ھەرىكەتلەرنى جىق قىلماي، ئاندىن ھامىلىلىك بولغاندا قورقۇپ باشلىغان بولسىڭىز، قوپۇپلا مۇنداق ئېغىر ھەرىكەتلەرنى قىلىپ كەتسىڭىز بولمايدۇ. يەنى ئاشۇنداق ئاستا-ئاستا ئۆزىڭىزنى ھارغۇزماي، ئۆزىڭىزمۇ راھەت ھېس قىلىدىغان ھەرىكەتلەردىن باشلىشىڭىز كېرەك. مەسىلەن، ھامىلىلىكتە يېپىلابىلەجەك ئەگزەرسىزلەر ئارىسىدا يوگا، پىلاتەس، يۈرۈش، نەپەس ئەگزەرسىزلىرى دېگەندەك مۇنداق راھەت، ھۇزۇر بېرىدىغان مۇشۇنداق ھەرىكەتلەر بەكرەك تەۋسىيە قىلىنىدۇ. گەبەلىكتە جىنسەللىك. نورمال سەيرەدەن بىر ھامىلىلىكتە جىنسەل ئىلىشكىنىن ئولۇملۇ يا دا ئولۇمسىز ھېچبىر ئەتكىسى يوقتۇر. يەنى بىر زىيىنى يوق دېمەكچى. ئۇنىڭدىن كېيىن گەبەلىكتە كىشىسەل ھىجىيەن، شەخسىي تازىلىق. مەسىلەن، سىك سىك ئاياقتا دۇش ئالىنمالى، يەنى ۋاننىغا چۈشۈپ قىلسا بولمايدۇ، ئەمما ئۆرە تۇرۇپ مۇنچىغا چۈشكىلى بولىدۇ. ھەتتا مۇھىم، راھەتلەپ، قان تومۇرلار ئېچىلىپ دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن جىلد قۇرۇلۇق، كاشىنتى، چاتلاكلارغا قارشى بانيودان سونرا ھەرھانگى بىر ياغ، كرېم كۇللانىلمالىدىر. تەبىئىي بولغان مايلارنى ئىشلىتىپ تۇرۇش كېرەك. بەك سۇسىزلىنىپ كەتكەندىن كېيىن تېرىلەر قۇرغاقلىشىپ كېتىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن. ئۇنىڭدىن كېيىن گەبەلىكتە ئارتان خازنا ئاكىنتىسى ئىچىن ئۈتۈلەنمىش پامۇكلۇ ئىچ چاماشىرى كۇللانىلمالى ۋە سىك سىك دېيىشتىرىلمەلىدىر. ما بەك مۇھىم. ئىچ كىيىملەرگە دىققەت قىلىش كېرەك. مۇشۇ چىشنى ھەر تاماقتىن كېيىن ۋە يېتىشتىن بۇرۇن چوقۇم يۇمشاق چىش چوتكىسى بىلەن چوتكىلاپ تۇرۇش كېرەك. مۇشۇ ئۇيغۇرلاردا چوڭلاردىن ئاشتاق ئاڭلايتتۇق. قانچە بالا تۇغقان بولسام، شۇنچە چىشىم چۈشۈپ كەتتى دەيدىغان بىر گەپلەرنى ئاڭلاپ چوڭ بولغانتىم مەنمۇ. ئەمەلىيەتتە بۇ بىزنىڭ ئۇيغۇرلاردا بىر چوڭلاردىن قالغان بىر گەپلەرمۇ، ھېلىقى تۇغۇتتىن كېيىن قەتئىي مانچە كۈنگىچە قەتئىي مۇنچىغا چۈشمەسلىك، قەتئىي ئاشۇ قورسىقىدا بار چاغ چىش چوتكىلىماسلىق دېگەندەك دىققەت قىلمىغانلىقتىن، چىش قۇرتلاپ، ئاشتا قانچە بالا تۇغسا شۇنچە چىشى چۈشۈپ كەتكەندەك ئىشلار بولىدىكەنتۇق. لېكىن مۇشۇ چىشنى بەك ئاسراپ تۇرۇش كېرەك مۇشۇ مەزگىلدە تېخىمۇ بەك. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ھامىلىلىك مەزگىلىدە دورا ئىشلىتىش دەپتۇ، دورا يېيىش دېگەندە. Gebelikten 2-3 ay önce başlayarak gebeliğin üçüncü ayına kadar folik asit kullanılmalıdır. يەنى مانا كونۇنى مەن ئۆزۈمدىن ئەپ ئېيتسام، بىز ۋەتەندىمۇ ئەمدى مۇشۇ چوڭلاردىن ئاڭلاپ بىلىدىكەنمىز بۇلارنى. مۇشۇ قورسىقىدا بار ئاياللار قەتئىي دورا نەرسىلەرگە دىققەت قىلىدۇ، ھەمدە ئاسانلىقچە دورا يېمەيدۇ، دوختۇردىن سورىماي ياكى سوراپمۇ يېيىشنى خالىمايدىغانلار بار. لېكىن بىزدە مۇنداق فولىك ئاسىد دېگەننى مەن بۇرۇن بىلمەيتتىم. شۇ ھازىر ئۇقۇۋاتىمەن. شۇ ھامىلىلىكتىن پىلانلىق بولسا ھەمدە 2-3 ئاي بۇرۇن فولىك ئاسىد باشلاش كېرەك. بۇنى مۇشۇ ئائىلە ساغلىق مەركەزلىرىدە ھەقسىز بېرىدۇ تۈركىيەدە. مۇشۇ ھازىر تۇغۇلغان نۇرغۇن بوۋاقلارنىڭكى نۆرال تۈپ دېفېكتى دەيمىز. ئاشۇنىڭكى بولۇپ قېلىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن فولىك ئاسىد تەقۋىيەسى ئىشلىتىش كېرەك. بۇنى يەنە ئاشۇ ھامىلە بولغاندىن كېيىنمۇ 4 ئايغىچە، يەنى 3 ئايغىچە ئىشلەتكىلى بولىدۇ، يەنە يېگىلى بولىدۇ بوۋاق ئۈچۈن. ئۇنىڭدىن كېيىن گەبەلىكنىڭ ئاشۇ 4-ئايىدىن باشلاپ تېتانوس ئاشىسى قىلىدۇ. تۈركىيەدە چوقۇم ئۈچ دوز ئاشى بۇ. ھېلىقى تۇغۇت قاناش توختىماي ئۆلۈپ كېتىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن. باشقا، ئاشۇ دوختۇردىن سورىماي تۇرۇپ، دوختۇرنىڭ تەۋسىيەسى بولماي تۇرۇپ، ھېچقانداق دورا نەرسىلەرنى يېيىشكە بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن گەبەلىكتە تەھلىكە بەلىرتىلىرى دېدۇق. مۇشۇ ھامىلىلىكتە خەتەر دېگەن ئىپادىلىرىمۇ، ئىشارەتلىرى. ۋاژىنال كاناما، يەنى تۇيۇقسىز قاناپ كەتكەن بولسا ياكى داۋاملىق قۇسقان بولسا، بۇ ھېلىقى سېزىك مەزگىلدىكى قۇسۇش ئەمەس، ئېغىر قۇسۇش. ئۇنىڭدىن كېيىن ۋاژىنادان ani temiz bir sıvının gelmesi. باش سۈيى چىقىپ كەتكەن بولۇشى مۇمكىن. بوۋاق تۇنجۇقۇپ قالمىسۇن دەپ ماۋۇمۇ خەتەر ئىچىدە. ئۇنىڭدىن كېيىن قورساقتا، بەلدە قاتتىق ئاغرىش، كۆكسى ئاغرىشى دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ gebeliğe neden olduğu hipertansiyon، مۇشۇ ھامىلىلىكتە قان بېسىمى يۇقىرى بولۇشى بەك خەتەرلىك دەپ بەك دىققەت قىلىدىغان ئىشلارنىڭ بىرسى مۇشۇ. مۇشۇ ھامىلىنىڭكى ھەرىكەتلىرىنىڭ بەك تېزلىشىپ كېتىشى ياكى ئاستىلىشىپ كېتىشى دېگەندەك مانا خەتەر سىگناللىرى ئىكەن. شۇ مەيەردە نېمە دەپتۇ؟ Gebe kaldığınızda en az dört kez kontrolünüzü yaptırınız. ئاباي دېگىنىمدەك، شۇ دۇنيا ساغلىق ئۆرگۈتىنىڭ ئالتە قېتىمكەن، تۈركىيەنىڭكى تۆت قېتىمكەن ئەڭ ئاز تەكشۈرۈش ستاندارتلىرى. ئۇنىڭدىن كېيىن مەيەردە مۇھىم بىر نۇقتا، pelvik tabanındaki kasların daha kuvvetli hale gelebilmesi ve doğum sonrasında da herhangi bir sarkma yaşanmaması adına pilates yapılmalıdır. يەنى ما مۇھىم بىر كونۇ، ھامىلىلىك مەزگىلىدە ۋە تۇغۇتتىن كېيىنمۇ بولسا توردىن ئىزدەپ باقساڭلار بولىدۇ، قىزلار سىلەرگىمۇ پايدىلىق. كېگېل ئېگزەرسىزى دەپ يېزىپ ياكى ساغلىق ئوقۇغانكىن ھەممىڭلارغا ئۆتكەن بولۇشى مۇمكىن. مۇشۇ بەك مۇھىم. جىق تۇغقاندىن كېيىن دېگەندەك، ما ئاياللارنىڭكى، مەسىلەن، ئىدرار قاچۇرما، پەلۋىك كاس تابانلىرىنىڭكى سەل ئاجىزلاپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن، بەدەننىڭ ساغلام، تېخىمۇ ئاشۇنداق قۇۋۋەت، كۈچلۈك تۇرۇشىمىز ئۈچۈن شۇ كېگېل ئېگزەرسىزى ئىنتايىن مۇھىم. ئۇنىڭدىن كېيىن ما ھامىلىلىك مەزگىلىدە پىلاتېس توپىنىڭ ئۈستىدە مۇشۇ پەلۋىك تاباننى كۈچلەندۈرىدىغان، مۇسكۇل كۈچلەندۈرىدىغان ھەرىكەتلەرنى مەشىق قىلىش بەك مۇھىم. مېنىڭ سۇنۇمۇم مۇشۇ يەرگىچە. چۈشەنمىگەن ياكى سوراشنى ئويلىغان يەرلىرىڭلار بولسا سورىساڭلار بولىدۇ. بەرگەن لېكسىيەسى ئۈچۈن قەلبىنۇرغىمۇ كۆپتىن كۆپ رەھمەت.